ما شاء الله. वाह. والأرض ذات الصدع वाह. والسماء ذات الرجع والأرض ذات الصدع. ما شاء الله ما شاء الله ما شاء الله. إنه لقول فصل वाह. सुभान अल्लाह सुभान. وما هو بالهزل माशाअल्लाह माशाअल्लाह. إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا. सुभान अल्लाह. صدق الله العظيم. सुभान अल्लाह.